assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. daawadayaal kusoo dhawaada tv ga idaacadda shirin somali .com aad kala socotaan waxyaalo badan oo xaqiiqa caawa. barnaamijkeena mawaqtaa waxaynu kusoo qaadanaynaa youtube, facebook iyo whatsapp. intaynan gudagelin youtube, facebook iyo whatsapp, waxaanu ku codsanaynaa dhammaan daawadayaasheeda inaad subscribe saadaan youtube channel shirin somali official. assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. daawadayaal mar labaad kusoo dhawaada tv-ga idaacadda shilin somali .com aad kala socotaan warar xaqiiqada ku salaysan, mar walbana aad ka daawataan wax anfac iyo intifaac idinleh. caawa barnaamijkeena ma ogtahay waxaynu kusoo qaadanaynaa sidaynu horey usoo sheegnay youtube-ka, facebook-ka iyo whatsapp-ka. haddaba daawada, maxaad kala socotaa youtube-ka, maxaad kala socotaa facebook-ka, maxaad kala socotaa whatsapp-ka? waxaynu ku bilaabaynaa youtube-ka. markii ugu horreysay oo youtube video la soo geliyo waxay 23 bishii abril sannadii 2005. daawada, ma ogtahay in markii ugu horreysay oo video la soo galay youtube-ka ahayd bishii abril 2005? ma soo ogtahay daawada tirada guud ee isticmaasha youtube-ka inay tahay 1,300,000,000 oo qof? ma ogtahay daawada in 300 saac fiidiyoya soconaya youtube-ka la soo geliyo daqiiqad walba? ma soo ogtahay ku dhawaad 5 bilyan oo fiidiyo in la daawado youtube-ka maalin kasta? ma ogtahay youtube-ka inuu helo wax ka badan 30 milyan oo qof oo kala duwan oo soo gasha youtube-ka? ma soo ogtahay 10 kiiba 8 yacni 10 kii qof oo youtube isticmaasha 8 ka midaba da'dooda inay u dhaxayso 18 jir ilaa 49 jir? ma ogtahay shirkadda youtube inay saadaalinayso sannada soo socota ee 2025 wixii nabad iyo nolol ku gaara in kala bar dadka youtube-ka daawada ayna daawan doonin wax tv-ya abidkood, yacni youtube-ku inuu noqon doono tv-ga saxra ee fiidiyoyada loogu dareero? ma ogtahay daawade tirada guud ee saacadaha fiidiyoyada la daawada youtube-ka bil kasta inay tahay 3,250,000,000 oo saac in la daawado youtube-ka? ma ogtahay 80% dadka youtube-ka daawaday inay ka yimaadaan wax ka baxsan waddanka america, aan dhaho United States of America waa Mareykanka, taasoo macnaheedu tahay 20% dadka youtube-ka isticmaalay inay kasoo jeedaan waddanka Mareykanka? ma ogtahay celcelis ahaan inta fiidiyo oo la daawado maalintii oo mobeelka qura laga daawdo inay tahay 1 bilyan oo views? ma ogtahay daawale dadka youtube-ka isticmaalay 38% inay yihiin dumar, halka raggu ay yihiin 62%? haddii aan si kale u dhigo, boqolleydan 38% ayaa dhedig ah oo isticmaasha youtube-ka, halka boqolleydan 62% ay yihiin rag. ma ogtahay kala bar dadka youtube-ka daawada inay isticmaalaan telefoonadooda? barnaamijka ma ogtahay qaybtiisa labaad ee xogta internetka, gaar ahaan youtube-ka? intaas ayaynu uga baxaynaa caawa, bal aynu eegno qaybta facebook-ka. xogtan oo dhan waxaa lagu base gareeyey oo la update gareeyey bishii juun 2019, waa sannada aan ku jirno, waa bishan aynu ku jirno. maxaa ay leedahay? ma ogtahay daawale facebook-ka 37,773 qof inay ka shaqeyso shirkadda facebook? waa shirkadda facebook ee 37,773 qof ayaa ka shaqeysay shirkadda facebook-ka. ma ogtahay in shirkadda facebook lasoo helay sannadii 2004? aynu gudagalno xogta ku shaabsan bulshawaynta oo ayt aynu u dhega taagen, ma ogtahay adduunka ballaaran 2,380,000,000 oo qof inay bil kasta isticmaasho youtube-ka? ma soo ogtahay 1,560,000,000 oo qof inay maalin kasta facebook-ka booqato? ma ogtahay lacagta ugu badan facebook-ka inay kasoo xarooto xayeysiiska soo baxa markuu qofku uu ku jiro youtube-ka? ma ogtahay 1,740,000,000
هل بليون يتضرب بقولي أفرتن مليون أو تلفون إن لقى سو استعمال فيسبوك بالكستا ما وقت هاي ويب سايت يدو ويب سايت كله توين مليون أو ويب سايت إن مالك استعمال فيسبوك سيدي ورقة ضوء وشر جريان فيسبوك ما وقت هاي لو عتنيشن إلا صدني أفر بقول كيبا لو عتني سجال إن استعمال فيسبوك يعني ما وقت هاي بقولي دن وأسكب بقول كيبا صدني إني أود حيث دع على لو عتنيشن إلا صدني أفر تاسو معنيه هذا تاعي دتك فيسبوك استعمالي مركز صدح ميلاد الله قيو ميل كم إذا دأدو دوح أود حيث شن لو عتني إلا صدني أفر ما وقت هاي سلك سكن كستا أما البرقس كستا إني فيسبوك وقصو بيران شن قفر أصوب ما وقت هاي بقول لي دنت دباتني اللي بقول كيبا إن فيسبوك استعمالان دوما تاسو معناه هذا تاعي بقول كده هبلود أما بقول كده مرة بقى تدواتني اللي حكم إذا إن فيسبوك استعماله شو وادك فيسبوك استعماله بقول كده هبلود فيسبوك لي تدواتني اللي حكم إذا إن فيسبوك استعماله شو مس وقت تاعي هل كرجوا يبيحنا يا بقول لي ده اللي إحنا نيله تاسو معناه هذا تاعي بقول كده قف بقول كده إن فيسبوك استعماله اللي إحنا اللي حكم إذا إن بقول كده اللي إحنا اللي إحنا استعماله شو فيسبوك سدوا كل الدمر كنا بقول كيف تدباتني اللي حال كاسو إن كده هنكرنه دمر كتير هذا ولا فيسبوك يسمع عشان يكبر أنت الرجع مركي للجوجا دمر كا إيه مركي للجوجا الرجع وقت هاي دعوة ده إيه خميس تا يجمع عدو أيهين ويكبرين يتدري توم بقول كيف ما علمها كله مركي لو إسفيري استعمال في فيسبوك ما علمها خميس يجمع عدو يحب بقول كيف يتدري توم يكبرين ما علمها كله فيسبوك لا في الصور وقت هاي دعوة ده إني جدال سديتني سدح مليون أو فيسبوك فيقع موقع فيسبوك فيسبوك بروفايل فيقع إني جيران أو ترودو دلتا سديتني سدح مليون كواس واحكا من نقول كرا فيسبوكي أديقا بكا هلاو موقع داولي إنت صورانت فيسبوك لسوق اللي مال انت أي تاهي سدح بقول مليون مسو أوك تاهي دتك أدوين كفيسبوك استعمالي لبعتن دقيقو مالك استيني كلهم يعني استعمال دي فيسبوك موقع داولي إن لحنا سكن وهل دقيقة فيسبوك شن بقول يتمان كن أو كومنتي لسوقرة وهل كي دقيقة بقى شن بقول يتمان كن أو كومنتي إلا سوقرة سدوا كله لما بقول يسجعش إن صدح كن أو استاتس لسوق ليو سدوا كله بقول يصدني لح كن أو صور لسوق قبل أبكره موقع داولي أفر بليون يتضاب بقول كنت مليون أو صور رأيه بس يكلا دوان ما أنت لو شير قرأي تاسو إنك بدن سنة دي لابا كوني صدو حيطوان كي بقول لي دن سقاشني أفر بقول كيبا تاسو معنى يدو تاي إن الددكو آد إسو كم عيان فيسبوك وحكو سو شير كريس موقتا بقول كيبا كنتن ددك فيسبوك استعمال هاي إن الدا أدو دو لحي سسدوري توان إلا لواتني أفر كواسو مركي سوك عن فيسبوك استعمال يعني الددك دا أدو دو لحي سسدوري توان لواتني أفر سدوري توان إلا لواتني أفر بقول كيبا كنتن مركي سوك عن فيسبوك أيوه ريك فرع ما وقت هاي الدعوة لي أفرتني لو بقول كيبا دتك وحكو حي سيستاي أدونك وحي سيستاي إني كو حي سيستان فيسبوك وقرا حطي فيسبوك برنامج كما وقت هاي قيب تسلوات إنتا سعيون أقاب حينا سيد أخصائي نوقلنا قيب تسدحاد برنامج كما وقت هاي قيب تسلوات سي وآه إنت ماشي أقود دمايس إنو كو قبا قبا يندونو أيين كغهل لنا واتساب واتح واتس اب انو قد قالو ما وقت هاي داولي افر بقولي كنت مليون ديلي اكتف يوسرز اني جيران واتس اب افر بقولي كنت مليون اوقف اني استعمال شوف واتس اب مالك استا ما وقت هاي اني واتس اب كل استعمالان هل بليون يشم هل بليون يشم بقولي مليون اوقف بقولي سديتن ودن بدو هود بقولي سديتن ودن ان لغا استعمال واتس اب اني استعمالان هل بليون يشم بقوله مليون أو قف هلك لبي طبعا ودان أدونك كم ده لقمة من على واتساب تاس معنا يدو معها واللبي طبعا كودان واتساب كلا جاي استعمال إذا صندوق كود واتساب كي استعمال واحد دوت كاستعمال كلام برنامج جد اللي بيجي فيه أما لو يقان في بي إل فاتوا بريفر نتورك ما وقت هيدا ولي هل مليون أو قف إن فيسبوك قصوا بيران مالك استا العلس اهان ما وقت هاي داولي
إن شرك وترد جودة واتساب كاستعمالها إيه مريكنك ترد جودة واتساب كمريك استعمالها إيه تاني شن الواتن دفع لح مليون وشن الواتن مليون إيه لح بقوله كنوق ما وقت هذا ودي إن سديت ريكو بقول كيبا دتك آيفون كاستعمالها إيه وضن كتلياني كنوق أما إيه تلاي إنه استعمالها واتساب تاسو معناه دتاي دتك ريت تلياني سديت آيفون كوتاي بقول كيف سديتني كو إنه واتساب استعمالها ما سويت يا جودهان أدونك بقول كيف تضبي طبعا تلفون هذا سمارت فون كله يقان أما فتح شاشة اللوجا وذاي إنه استعمالها واتساب من وقت جمهورية إيرلند بقول كيف سديتني كو دتك وح كل حريران إنه تاي واتساب ما سويت يا بقول كيف سديتني أفر موبايل دتك موبايل كي استعمالها أرجنتين إنه استعمالها واتساب من وقت ودنك وجبنا واتساب لقي استعمالها إنه يا برازيل ودن كلا بعد يكسر حجنا إنه يهي إنديا ودن كسدحان ونقنا يتركيا يو كلا بحنا يبقليدا سجالي تو مدبع سجاشين يكو وودن كبرازيلي سدوا كلاتو ودن كإنديا وبحنا يا تدبع دبع لحال بقول كي بتدبع إسكبا ده بقول كي بسديد إنديا بقول كي بلبعتن برازيل سدوا كلا بقول كي بلح ودن كتركيا أنت عصايون كسر جب جبيني نبرنامج كموقت عدا ولا عاو هذه أتكلم برنامج كفضل لايك صار شير قريب ولا وده هك أصحابته صدق كله سبسكرايب صار جنبك أي لاو إنك سبسكرايب صار هذا يادو ما هتنتين برنامج كل حد ينلس عصينا هيك أنا قا ولكن عبد خالق ما عنده حيل هذا يادو بهنتين حكتاس وداو شاء أما قرالة عنده قرالة كده فولينك قوسي ديسكريبشن كا وبقى وبسيط كي كجيران حكتني هذا يادو ما هتنتين والسلام عليكم ورحمة الله وبركاته.